دروت ءُ درہبات، شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہار ہم بات ات۔ من چہ نمیران مبارک قاضی ءِ گچینیں نبشتانکانی کتاب منی باریگ کجام انت کہ رد ءُ بند داتگ سراج ساگر ءَ ءُ شنگکار انت استین کیچ، مارچ 2019 ءَ اے کتاب چاپ ءُ شنگ بوتگ۔ ایشی ءِ یک نبشتانکے ایش ات، بلوچی شاعری ءِ نوکیں دروشم۔ اگاں ہورت چارگ بہ بیت تہ اے ہبر جوانی ءَ پدر بیت کہ ہر دور ءِ لبزانک گوں ہما زمانگ ءِ سیاسی، معاشی، نفسیاتی، راجی، جغرافیائی، میان استمانی ءُ چاگرد ءِ ایندگہ جاوراں ہمگرنچ انت۔ تنا وہدے کہ لبزانک گوں وتی دور ءِ بنیاتی حقیقی جاوراں ہمدپ ءُ ہمگرنچ مہ بیت، آ راجی زانت ءُ مارگانی دیمدار گوشت نہ بیت۔ یک راستیں، سرجمیں ءُ رژنا پگریں لبزانت ءِ ودی کنگ ءِ ہاترا ڈیھ ءُ مہلوک ءِ حقیقی جیڑہانی سرپد بوگ ءُ لبزانت ءِ گوں استمان ءَ ہمراہداری کنگ ءُ گوں آہاں ہوار ءُ توار بوگ لازمی انت۔ تا وہدے کہ لبزانت ءُ مہلوک ءِ نیام ءَ وت مہ وتی زانت ءُ پجاری ودی مہ بیت، یک جوانیں ءُ راجی ءُ رژنا پگریں لبزانکے ودی بوگ اگاں نہ بوتگیں گپے نہ انت، گڑا چو ارزان ہم نہ انت۔ مروچیگیں بلوچی شاعری ءِ تہا چمشانک دئیگ ءَ پیش من اے چیز ءَ وتی مستریں ذمہ واری لیکاں کہ لہتے گپانی گیش ءُ گیوار ءَ بکناں کہ آہانی سیادی گوں بلوچی ءِ راجی ءُ رژنا پگریں شاعری ءَ انت۔ بلوچی زبان ءِ لہتے زانتکار بلوچی لبزانک ءِ شعور ءِ دور ءَ چما روچ ءَ حساب کن انت کہ ماں بلوچی ءَ نبشتہ ءُ وانگ بیتگ، بلے منی وتی جند بلوچی لبزانک ءِ شعوری دور ءَ چہ ہما روچ ءَ حساب کنت کہ لبزانت ءُ شاعراں وتی دور ءُ زمانگ ءِ جاورانی سرپد بوگ ءَ رند الس ءِ دل ءِ توار ءُ مارگاناں گوں سائنسی ءُ نوکیں رہبنداں ہمدپ کنگ ءَ پد چیزے نبشتہ کنگ ءِ جہد کرتگ۔ اے ہبر ءَ ہمک زانتکار ءُ کواسیں مردم سرپد انت کہ ہر یک راجے وتی کش ءُ گور ءِ جاوراں اثر زوریت۔ دنیا ءِ بازیں لبزانکاں وانگ ءَ پد اے ہبر تچک بیت کہ ہر دور ءَ یک راجے ءِ لبزانک ءَ چہ دومی راج ءِ لبزانک ءَ یک نہ یک رنگے ءَ اثر الم ءَ زرتگ۔ توری آ جغرافی ءُ معاشی بہ بیت یا دود ءُ ربیدگ ءُ اے عمل ہر وہدا ءُ ہر دور ءَ برجاہ مانیت۔ اگاں مروچی دنیا ءِ بازیں ملکاں چو کہ افریقہ، لاطینی امریکہ، سوویت یونین ءُ ایدگہ بازیں دمگانی تہا لبزانک ءَ نوکیں رنگ ءُ دروشم ودی کرتگ انت، تہ اے ہبر ہم زانگ لوٹیت کہ آ راجانی لبزانکاں چہ ایدگہ راجی لبزانکاں رنگ ءُ دروشم زرتگ۔ گڑا اے ہبر المی انت کہ مروچیگیں بلوچی لبزانک چہ وتی کش ءُ گور ءِ جاوراں ءُ میان استمانی جاوراں اثر زورگ ءَ انت۔ چیا کہ اے یک تاریخی ءُ سائنسی عملے، بلے ہر وہدے رژنا پگریں ءُ روایتی لبزانک ءِ گپ کنگ بیت، گڑا اے چارگ ءُ مارگ لوٹیت کہ سیاسی ءُ راجی ءُ رژنا پگریں جنز ءِ تہا لبزانت ءِ وتی جند ءِ کرد ءُ عمل چی انت؟ بزاں رژنا پگریں شاعر ءُ لبزانتانی یک ٹکے وا ہما انت کہ رژنا پگری راجی دیمروی ءُ سیاسی جیڑہانی ہاترا سکین دنت، بلے آئی ءِ جند ءِ عمل، عملی صورت ءَ گوں ہمے جنز ءَ ہم کار ءُ ہمگرنچ نہ انت۔ بزاں آئی ءِ جند عملی صورت ءَ گوں ہمے جنز ءَ ہم کار ءُ ہمگرنچ نہ انت۔ دومی نیمگ ءَ رژنا پگر ءُ راجی شاعر ءُ لبزانتانی ہما رمب انت کہ آ وت ہم راجی کاروان ءِ باسک انت ءُ وتی جاور ءُ جیڑہاں سرپد انت ءُ آہانی جان ءِ رگانی بند بند ءِ تہا رژنا پگری ءُ راجی زانت ءِ ہما ہون تالان انت کہ آئی ءَ را گوں گلزمین ءِ حقیگیں وارث ءُ پسگانی ہمراہداری ءُ ہمکاری ءَ عملی ءُ شعوری سکین دنت۔ منی نزا گواچنی ہمے لبزانت ءُ شاعری پہ راج ءُ لبزانک ءِ دیمرئی ءَ مستریں کردار ادا کننت۔ اگاں گوں ہورتگندی ءَ چارگ ءُ تپاسگ بہ بیت، گڑا اے ہبر پدر بیت کہ تہنا نعرہ بازی یا بے عملیں رژنا پگری مہلوک ءِ جیڑہ ءُ مشکلانی توجیل بیت نہ کنت، بلکہ پہ ایشی ءَ مہلوک ءِ تہا روگ ءُ آہانی دردانی مارگ ءُ گوں آہاں یک جاہ ءُ رژنا پگریں رہبندانی سرا کار کنگ المی ءُ مستریں چیز انت۔ ادا مارا اے ہبر ءِ شون رسیت کہ لبزانک ءِ دیمروی کنوکیں ٹک ءِ تہا وت ترقی پسند، رژنا پگری ءُ راج دوستی ءِ دو جتائیں راہبند انت کہ اشاناں من عملی و بے عملیں رژنا پگری و راجدوستی ءِ نام دات۔ ہما جاہ ءَ کہ بلوچی شاعری ءِ تہا قومی شاعری ءِ تعلق انت، گڑا اول سرا بلوچی کلاسیکل بزاں قدیم شاعری ءِ تہا مارا اے رجحان گندگا کیت۔ ادا من بالاچ گورگیج و عبداللہ قہار ءِ شعرانی کسانیں بہرے شمئے دیما پیش کن۔ بالاچ گوشیت، کوہ انت بلوچانی کلات، برزیں اشیرش گوات گرنت، وابجاہ ژیمب و گرنت، بورش سپیتیں چبو انت، آپش تچوکیں چمگ انت، بچش گچینی گونڈل انت، زاماتش چلیں کنجر انت۔ عبداللہ قہار ءِ شعر ءِ لہتے بند اے پیم انت کہ کوہنگ ءِ اے کوہیں کلات، کوہنگ ءِ اے کوہیں کلات، کسی پت ءِ میراث نہ انت، ما گوں سگاراں گپتگ انت۔ بلے ہبر وہدے شعوری و قومی شاعری ءِ بیت، گڑا منی جند اے دور ءَ چہ گل خان نصیر ءَ راجی و رژنا پگریں شاعری ءِ ردا اولی و لبزانت و شاعر زانت کہ آئی ءَ وتی راج، ڈیھ، دور و زمانگ و مہلوک ءِ ایدگہ حقی جیڑہ و جاوراناں سرپد بوگ ءَ پد آہاناں شعوری صورت ءَ یک ہاسیں پگری ءِ ترجمانی کنان ءَ بلوچی لبزانک ءِ تہا نوکیں دورے بنگیج کنگ ءِ جہد کتگ۔ آئی ءَ نہ تہنا بلوچ راج ءِ بزگی، بیچارگی، بے علمی و مزن شانی ءِ بابت ءَ وتی ہیال و لبزانی مورگ کماتگ انت، بلکیں آئی ءَ دنیا ءِ ایدگہ راج، زحمت کشیں مہلوک و بزگیں الس ءِ دردان ہم مارتگ و وتی وتی شایگانیں شاعری ءِ دامن ءَ جاگہ داتگ انت۔ ادا من اے ہبر ءَ گوشگ ءِ اجازت ءَ ہم لوٹاں کہ آ وت ہم گوں پوریاگر، بزگر و ایردستیں استمان و راجی، سیاسی و قومی جہداں ہوار بوتگ۔ من میریں بلوچے آں، منی دین انت بلوچ، ایمان منی قلم و یاسین انت بلوچ، آزاتی و وت داری منی نام و نسب، سربازی منی رسم انت و آہ انت بلوچ۔ یا کہ آئی ءِ پربند، ننگ انت بلوچ ءَ کہ پہ چمدار بہ بیت، نانا وتی غیراں چہ طلبدار بہ بیت۔ نانا وتی غیراں چہ طلبگار بہ بیت، زندے کہ اگاں چو میاراں گوزیت، وش انت کہ چشیں زندے بدل دار بہ بیت۔